واجہ ہر یکے کہ سیاسی مردماں یہ وتی شکستا گندا۔ ہرچ مردمے کپی شکستا گندی، آ وشی دھاندلی بیت۔ بچا مسئلہ اش کہ تو کار کنے، عوام ترا وت زیری۔ کار نہ کنے، عوام ہمے ایم پی آنی حال مرچی بیتا، منی حال ہمے۔ سال، 16 سال، مئے ملک چی است؟ اول سرا کہ ما یہ کریڈٹ تو ما عواما دیانے وتی آ۔ یہ سہرا عواما منا داتا، یہ عوام دولتا ما آتکگا۔ عواما منا کامیاب کتا۔ اور انشاءاللہ تعالی کہ یہ سہرا عوام ئیگ ایں۔ اور عوام ءَ انچکیں بلاہیں اعتمادے کہ منی سرا کتا، انشاءاللہ ما عوام ءَ مایوس نہ کناں۔ علاقہ ءِ وتی داشت مند عوام، انشاءاللہ ما شاں مایوس نہ کناں۔ علاقہ ءِ کاراں کناں، ترقیاتیاں۔ انی وفاق ءَ مئے گورنمنٹ آئیگ ایں، نواز شریف صاحب ءِ، صوبہ ءَ مئے گورنمنٹ آئیگ ایں۔ انشاءاللہ تعالی مئے ہرچی کہ منصور توکا ءِ روڈ ءِ کاروبار توکا ہستاں گوں، مثلاً مند روڈ ایں، اسپتال ایں، بجلی ایں، بارڈر ایں، اے درائیں معاملات ہستاں گوں، انشاءاللہ تعالی ترجیح بنیاد ءَ اے معاملات ما دیما براں کنیں، کار کناں کنیں، تاکہ مخلوق، عوام چہ مارا مطمئن بباں اور مئے کارکردگی، ما ہرچ کارکردگی کنیں، عوام دیما ظاہر کنیں، تاکہ عوام بگنداں کہ اے کار ما کتگاں۔ ما آدگہ وزیرانی پیما، آدگہ ایم این اے پیما چیزاں چیر نہ دیں اور عوام دیما منی ہر چیز ظاہر بی۔ اور ہر علاقہ ءَ انشاءاللہ تعالی ما کمیٹی داراں، ہما کمیٹیانی سرپرستی ءَ ہرچ کارے بی تاکہ ہما کمیٹی کاراں دیما براں بکناں، منا حال دیں کہ بھئی اے جاگہ اے کار ضرورت ایں، اے جاگہ اے کار ضرورت ایں، تاکہ کار دیما بی، کار مخلوق دیما، عوام دیما ظاہر بی، عوام کمیٹی توکا بگون بگندی کجا کار بیگیں نہ بیگیں۔ بچا یہ منا مرچی 30 سال ایں، 30 سال ایں ما سیاست توکا ایں، وتی عوام توکا ایں۔ 30 سال ایں ما ہمے الیکشن بارے ءَ جنگاں، وقتاً فوقتاً شما دیتا ما ہر الیکشن ءَ ہمے 10 و 15 ہزار، ہر 10، 8 ہزار، 10 ہزار، 15 ہزار، ہر وقت گپتا ہر الیکشن ءَ۔ تو ہمدا بیتگ۔ 2008، 2018 الیکشن بیتگاں ہنچو، 2013 الیکشن بیتگاں ہنچو، ما ہمے گپتگ انت۔ بلے پیسرا ما وا نیاتکگاں، بلے اے رندا منا اللہ ءَ کامیاب کتا، اللہ ءِ بدولتا ما آتکگاں، مخلوق ءِ عوام ءِ زور پدا انشاءاللہ ما کار کناں۔ اے ووٹ منا عوام ءَ داتگ، عوام ءِ طاقت ءَ اتکگ، عوام ءِ طاقت گون بیا کس داشت نہ کنت۔ واجہ ہر یکے کہ سیاسی مردماں یہ وتی شکستا گندا، ہرچ مردمے کپی شکستا گندی، آ وشی دھاندلی بیتا۔ آئی ءَ شکست خوردہ بیتا، شکست خوردہ ہر وقت کپی دومی سرا الزام ءَ جاں۔ آ ہم ما و داشت نہ کناں۔ بچا آ کپی شکست وا، اگر بکٹی تی اسی سک شر ایں۔ آ کپی اسی وجہ اے دھاندلی بیتا۔ ٹھیک ہے نا؟ اور ایشانی علاج من دستا نبی کہ من چی علاج بکناں۔ بہرحال ایشان ہر وقت تک کپاں اسی وجہ دھاندلی بیتا۔ اے سالڈیں ووٹاں، آ علاقے توکا شاں منیگا ووٹ نیست ایں۔ ایشان سیاست نہ کتا منی علاقے توکا۔ یعنی اے اتکگاں سیاست ءَ لگت ءَ، منا 30 سال ایں سیاست ءَ۔ ایشان کم از کم، کم از کم ہنی 10، 15 سال شروع کتا۔ ما وقتا، ہما وقتا کہ غوث بخش بیزنجو بیتا، نیب دور بیتا، ما سیاست توکا ہور بیتیں، نیب دورا بغیر تا مرچیگا 40 سالے ما اے سیاست توکا گون ایں گوں۔ وقت ءَ چہ الیکشن ءَ سیاست کرے، مخلوق اعتماد کا، عوام اعتماد کا، عوام ترا کاری ووٹ تا، دیما عوام زور تا کائے۔ اور شاہ مئے علاقہ تو برو، مندا برو، مندا بچا، مند بنجرے کتا۔ مندا ہچ نہیں، نہ روڈ ہا، نہ بجلی ہا، نہ اسپتال ہا، نہ بارڈر۔ اولی بارڈر مند بیتا۔ تربت مردم آتکا، مندا چہ کاروبار شروع کتا، دشت مردم آتکا، چہ مندا کاروبار شروع کتا، بلیدہ مردم آتکا، آواران جاؤ، درستا چہ مندا سامان زرتا برتگے۔ مرچی ہمے بارڈر مندے، آ ہیں برتگے عبدوئی ءَ سر کتگے۔ عبدوئی چہ مندا تقریباً 10، 12 گھنٹہ راہ ہیں۔ ٹھیک ہے نا؟ 10، 12 گھنٹہ راہ ہیں۔ ہمے بدولتا اے سجے وجہ مئے بارڈر ارتی سنی ہمے ایم این اے، ہمے ایم پی آنی برکتا مرچی مئے بارڈر اے جاگہ سر ہیں۔ اور انشاءاللہ تعالی ما کایاں، منی اولی ترجیح بی کہ مند سوراب بارڈر پچ بکرائنا، مند دشت کپ کپار بارڈر پچ کرائنا۔ انشاءاللہ ماہ ڈیڑھ ماہ توکا مئے کارا کرائنا۔ اسی پس منظر وجہ مئے نمائندہ ہیں، مستریں نمائندہ۔ اگر ما اول وطنی نمائندہ بیتگاں، اگر ما کار مکناں، بزاں گڑا کار نہ بی۔ ہنی اگر ما ادا کار مکنیں، ہنی تا یک ایم پی یا تقریباً 65 کروڑ روپیہ سالی رسی۔ اگر 65 کروڑ توکا سالی اگر 50 کروڑ بجاں تو آ علاقہ چہرہ تبدیل بی۔ یہ پنچیں سالاں 2.5 ارب روپیہ بن۔ 2.5 ارب روپیہ تو ہر ملک جاگہ بجنے، آ ملک چہرہ تبدیل بی، آ دیگہ رونقے کاری، آ بارڈر، آ کاروبار، آ علاقہ، روڈ، گٹر لین، سیوریج لین، واٹر سپلائی، اسپتال، اے درست کائیں گوئی توکا، اگر بکنا۔ اگر کسے نہ کن، کار و زندگی ءَ نہ باں۔ انی 15 سال ءَ، 16 سال ءَ مئے ملک ءَ چی ہست سوائے بارڈر ءَ؟ تو مہلوک ءَ بیا روزگار بدے۔ جب تک تو روزگار نہ دے، ہم مہلوک بزگ بی، اوکا باندا بارڈر بند بی، مخلوق چی کن؟ یا دزی بکن، یا منشیات آماچ بی، اے چیزا و مخلوق رو نا۔ اور انشاءاللہ تعالی ما کائیں منشیات آماچا ہم بند کنائینا۔ اور ما ہر چی کہ منشیات کشگیں، منی اولی ترجیح مہلوک روزگار دئیگے۔ دومی بارڈراں پچ کناں، سیمی روڈاں ما اڈ کناں، ہرچ روڈے کہ اودا ہست پرشتگاں، آ روڈاں ما پرشتگاں، روڈاں بہ بنائیناں۔ چارمی منی بجلی ءِ مسئلہ کہ ہر جاگہ بجلی نیست، ہرچی جاگہ ہست بجلی نیست، ما اودا سولر نظام بجلی بدیاں، مخلوق ءَ سولر ءِ لوگ لوگ ءَ سولر انتظام بکناں کہ بھئی لوگاں ہر یکے ءَ سولر بجلی بدے، تاکہ ہرچی غریب مردم ہست گنجائش نہیں بجلی دئیگے، بلے ما سولر بجلی آندے آ وتی گزارہ ءَ بکناں۔ بچا مسئلہ ایش انت کہ تو کار کنے، عوام ترا وت زیری۔ کار نہ کنے، عوام ہمے ایم پی آنی حال مرچی بیتا، منی حال ہمیشی بیت۔ من کار کناں، من عواما یکجاہ کناں، عواما توکا باں، عوام توکا مثلاً انچیں شعوری پیدا بیاراں تاکہ آ بگنداں کارا کجا اے مردا اے ایم پی ءَ کار کتا، تاکہ ہما عوام منا آئندہ منا ورک ضرورت مہ بی۔ عوام منی واسطہ وت در بے روڈا، منی واسطہ وت کار بکن، گڑا آ یوشا عوامی نمائندہ۔ گڑا ما ہما کارا بکناں تاکہ باندا منا عوام بزیری۔ اور انشاءاللہ تعالی میں کارا کرن پیش درن دوستیں ایم پی ءَ چیزاں آ گنداں کہ بھئی اے مرد کار کتگ نہ کتگ۔ من وتی علاقے عوام ءَ، ما دشت مند عوام ءَ انشاءاللہ آنی شکریہ ادا کناں۔ آہاں من سرا اعتماد کتا بھرپور اور منا آرتے منزل ءَ در رسینتگے اور اسمبلی ءَ، اور انشاءاللہ تعالی ما عوام ءَ مایوس نہ کناں۔ انشاءاللہ عوام ءَ ما ہما عوام ہمراہ ہم گوں۔ عوام ءَ ہرچی کہ تکلیف ہستاں، ما آنی تکلیفاں گون آں گوں، آنی مشکلاں گون آں گوں۔ انشاءاللہ عوام مایوس نہ بی، ہرچی کہ منی دستا بی، ما عوام دیما ضائع نہ کارا کناں انشاءاللہ تعالی۔